پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ آؤکیں 48 کلاکانی نیام ءَ تحریک عدم اعتماد آرگ بیت۔ تحریک عدم اعتماد 100 درسد سوبمند بیت۔ آؤکیں 2 ءُ 3 کلاک باز ارزشت داراں۔ اپوزیشن سروک ءَ وتی ہوم ورک سرجم کتگ۔ کوئٹہ ءِ دمگ فاطمہ جناح روڈ ءَ بوتگیں تراک ءَ بیران بوتگیں ڈی ایس پی اجمل کلر ءِ جسارت کنگ بوتگ۔ دوشی تراک ءِ آسر ءَ ڈی ایس پی اجمل ءَ ہوار سئے مردم بیران بوتگ ءُ 25 ٹپی بوتگ اَنت۔ ڈی I جی کوئٹہ فدا حسین ءَ گوشتگ کہ تراک ءَ 2 سیر ءُ نیم ءَ گیش تراکناکیں مواد کارمرز کنگ بوتگ۔ تراک پولیس موبائل ءِ گوزگ ءِ وہد ءَ بوتگ۔ تراک ءَ ڈی ایس پی ءَ ہوار سئے مردم بیران بوتگ اَنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ کلبھوشن یادو ءِ دزگیری ءَ ثابت کتگ کہ ہندوستان پاکستان ءَ ناشرکاری کنائینگ ءَ اِنت۔ 3 سال پیسر ءَ کلبھوشن یادو پاکستان آرمی ءَ بلوچستان ءَ دزگیر کتگ۔ کلبھوشن یادو بلوچستان ءُ کراچی ءِ ناشرکاریں ماسٹر مائنڈ بوتگ۔ سرکار ءِ نیمگ ءَ گچینکاری ءِ کوڈ آف کنڈکٹ ءِ سرا شنگ کتگیں آرڈیننس ءِ ہلاف ءَ الیکشن کمیشن ءَ دلگرانی درشان کتگ۔ الیکشن کمیشن ءَ پارلیمانی امور ءِ نیوزی ءَ نبشتہ کتگ۔ الیکشن کمیشن ءَ وتی نیوزی ءَ گوشتگ کہ بنجاہی سرکار الیکشنز ایکٹ ءِ ترمیمی آرڈیننس ءِ ذریعہ ءَ بوتگ۔ ترمیم ءِ سرا دوبر چار ءُ بچار بہ کناں۔ یورپی کمیشن ءِ نائب صدر جوزف بوریل ءَ گوں دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ ٹیلی فونک رابطہ، یوکرین ءِ جاورھالانی سرا اقوام متحدہ جنرل اسمبلی ءِ اشتافی دیوان ءِ بابت ءَ گپ ءُ تران کنگ بوتگ۔ لاہور احتساب آمید گس ءَ خواجہ سعد رفیق ءُ خواجہ سلمان رفیق ءِ ہلاف ءَ پیراگون ریفرنس ءِ گوشدارگ ءِ نیام ءَ گواہ حامد نواز کھوکھر ءِ بیان ریکارڈ کنائینتگ اَنت۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ سعد رفیق ءُ سلمان رفیق آمید گس ءِ نیام ءَ پیش بوتگ اَنت۔ اقوام متحدہ جنرل اسمبلی ءَ یوکرین ءِ سرا روس ءِ ارش ءِ ہلاف ءَ قرارداد منظور، پاکستان ءُ چین دیوان ءَ غیر حاضر بوتگ اَنت۔ روس ءُ یوکرین ءِ جنگ ءِ معاملہ ءِ سرا 40 سال ءَ پد اولی رند ءَ اقوام متحدہ جنرل اسمبلی دیوان برجم دارگ بوتگ۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کورونا کیسانی شرح 2.1 درسد ریکارڈ کنگ بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 19 نادراہ بیران بوتگ اَنت۔ کورونا وائرس ءِ سبب ءَ 768 نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30,237 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کورونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 1,511,754 ءَ سر بوتگ۔